شلوم كما يتزنحو تخطاتلتن فتوتن حريانوس نيوز نلوم على تحزنا يوم وانا وحابريتاتات حيزنا قريبنا لنا channelنا لايك شير سبسكرايب بمكبار فلا ما يحريو مكبرو نابتوم نلوم على تحزنا يوم حابريتاتات كنسكر بوليس نا تيك توكر أدوناي أبقيدو إلوم بوليس إثيوبيا كابهالن سنة مكبارن اتحاجر زوجة زناور أكد هدنا بمختان ترتيرو يوم نزبلهم حموشتا تيك توكرات كمز عسرها فليتو يوم مز قداي بزت حزد مام تيك توكر أدوناي برهان زركبو تيك توكرات أبقيدي أتيو زلوم أبز حلف السمون أبعد سابا سالساي جي بور تيك توك كريتيف أوارد كايد كلو أبتحاجر أب محبرو من رخبيتات تيك توك بزتفلالي تحسودات بمقراب زفلتو تتقمتي كم زتساعدفو زفلت يوم هاب محبرو ميديا بزقربو تحسوتات أزرارا بزغونه أدوناي دما أبت مدرقنا تيك توك كريتيف أوف زير حويسو بدمر 4 استفلالي وشلماتات بموساد دما تحويتو بوليس فيدرال أبزوطو مقلتي اتوم أبقيد زعتو مناسيات أبت مدرق شلمات تيك توك كابهالن سنة مقبارن حزبي إثيوبيا وتازغونه سبرناتو أرقانو زري أكدادنا تخدينوم أب أدبابي بغدتا فنو تلفزيون حزبي أبزتهم حلالة مدب مقربو مسعيبون حزب زنوريو كبليو كاسيسو نعدوناي برهانوون انتخونا مزبزت تعسا سراب قيدتيو مزراي يقابرلولوم بوليس محبراو مرخبيتات بمتقام أبلح مناسيات حصور بحالن مسرات زقبر تكبار نمكلخال سقوم تموساد كغزل مخان انتقلات تيك توك أبا كم إثيوبيا زبال هاقرات بزو حسابات ننقدخم اون منجي مزناقا كيروم يتقامو لالوم هاب سوماليا كينيا كالوت هاقرات أفريقا هابوش تزركبو بزحات مناسيات دمام بوليتيكاو قوسقواسات تحستوتات نمزرقاح كم زتقاملو زفلات يو تيك توك أب أفريقا نحبيز متزلو محبراو مرخب انتخون بركت زبال هاقرات أفريقا بات مدرخ زفنو تحستوتات قوزتر ويدما مميا نخقبارلوم تسوي عني رنيان أبدو إثيوبيا صوباجين كاتركب قدر شدشتا قال هيوت بيت كريستيان أبوشتي معلتات دما سلستا مرحتا سئين علام تا بيت كريستيان ملا إثيوبيا بزحا سعبتن جنافرن زلوان تغنو اتنقر سجمرقن حبادال حدا أبالتا بيت كريستيان زخونا إنجنر علمايو مسحام مدما علمايو مسبعت بيتو أبور حكم بات كلتشن عسرتن ناب جينكاز مت نقد بانكي إثيوبيا نزسرحو هنز أسرحا كايدن تتكون اتهنزا هابناي موداتا بركم ززامو زركبيو استفلاليو من قسقاسات خقبر زصنحن انتخونا جن نهنزا نقدو بانك أفريسو تاق ماي حانيتو من قسقاسات زقبر زنبرا انتخون بيت كريستيان قال هيوت بو اسم علوا بزو حساب زفتوان تنبر انتخونا جن اتعلمدو قري إنبلو عينة مسيلو حمام كمز حزون بربو حموش هتقمت دما ناب حدا تكالت عنا بمخار مرفقتو قيوم انتخونا جن شوهات مقبو كمز دفعن كسعلون كمز جمرن بحال تكازو دما تحبر حقايم ديحيرو دما رخصي خليت كم زما حبلن تكالتو نيرس عسو يزخون دما يلوم بدحريو تملاسيو جميرو سخونا مكبونا يبلعن سخونا فساسي وطنيرو بموبال اتحمامنا قردي خير كم زنبرن انتاينتو هم زي فلتو كنت حبر على مايو دحرا حدا سمونا بيلو دما اب حفشاو هوسبيتال جنكات عاقبو حميمو كمزلو زسمعو عبيت عد بيت كريستيان قال هيوت نبينو اي كدفون مرحتنا يتقبال سخونا قدر شدشتا بيت كريستيان باولوس ماتيوس فريهون فقادو اقالي كالكون أبقون خوينو كتنان عوون كتولينيوم كانيوم باستر ميلكاس أمبايم باستر كالي أبتا ختما أبزر كبيت كريستيان كالي هيوت مرحي هايمان تتكون باستر ميلكاس علمايو يراقح من بارو يساربو سمويات عنان محكم كمز تتقو مزذكر إذا باستر ميلكاس حيزومو يحقزو كمز نبرون تقلتو أبلعليو أقداوم أمبيروم كمز تقليو يقلتو باستر ميلكاس دما دحر تقلوتنا بكزوم كملسو خلوتهم كالوت كل تامرحت بيت كريستيان أب هوسبيتال تاريفهم نحتحاب حبود محاديروم دحر قطرابي لقن كونات علمايو وناقدد يمتيوم كاب ساعة 10 دخلت أقامشات أكلات وخزحل كمز جمرن كساب شدشة دحر قطري مدحانيت نقزعنا تابهالنا أبدقة نقوي إنا نيرنا تاسفان يرغو كندما كدحنيو تباهيلو تحسيبو نيروم نحنا دما قوينا إنا وسيدنا يوم كابو جن هيوتو حليفو إلومنا نصبحيت نكوها بوسبيتال بزنبرو ممهران باولوسن فريهونن زحبا موت علمايون بيت كريستيان يتحبيرو تدحرو يزكات أماكن قلطيفو يتفاصم يبلو بزحات نابتا بيت كريستيان زغدو سبات بزحبا موت يسمعون رئيسو أبناي صعنت مكينة تزعينو نابتا ከተማ ድማ ቢሾፍቱ ተወሲዱ
ድሕርሞት አለማየሁ ምንቅስቃስ ከተማ ዘይተለምዳ ይነበረን ጠንቂ ዛጊዳይ ተፈልጠን መራሕቲ ቤተ ክርስቲያንን ተዋሕደ ክሳብ እታ ዝቐፀለ ሰሙን ስሩዕ ግልጋሎት ቀፂሎም እዮም ግን ድማ እቶም ቀዳሞት ናብ ሆስፒታል ዝኸዱ ተሓከምቲ ሞት አለማየሁ ስዒቡ ድሕሪ ሓደ ሰሙን ምልክታት ከርእዩ ጀሚሮም ልዑል ሰዓል ተምላስን ድኻምን ኣብ ኣርባዕቲኦም ዝተረኣየ ምልክት ምንባሩ ድማ ሓደ ካብ ኣስማዶም ዝገልጽ እዩ ፓስተር ቁጥሪ 6 ቤተ ክርስቲያን ፍሬሁን ኩነታቱ እናገደደ ብምኻዱ ድማ ናብ ሓፈሻዊ ሆስፒታል ጂንካ ተወሲዱ ናብ ሆስፒታል ክውሰድ ከሎ ኣዝዩ ልዑል ሰዓል ዝነበረው እንትኸውን ሕማም ርእሲ እውን ነይርዎ ኣብ ኣካላቱ ዝውሕል ማይ ምስ ኣፍሰስናሉ ግን እቲ ማይ ዝያዳ ውዒ ኮይኑ ይተንን ነይሩ ትብል ድማ ተኹነታት ሓዋ እትገለጽ ከላ ብመሰረት እውን ብርክት ዝበሉ ኣካላት በቲ ዝረአ ዘሎ ምንቅስቃስ ተደናገጹ እንትኾኑ ክልተ ካብቶም መራሕቲ ቤተ ክርስቲያን ብበዝሒ ደም ይፈሶም ምንባሩ እውን ዘኪራም ፓስተር ሚልኪያስ ከምቶም ካልኦት ሕሙማት ዝኾነ መፍሳስ ደም ከም ዘይጋጠሙን ይኹን እምበር ኣርባዕቲኦም ውልቀ ሰባት ምስ ኩሊት ዝተኣሳሰር ሕማማት ይሰቃዩ ብምንባሮም እቲ ሕማም ኣዝዩ ዝኸበደ ኣብቲ ናይታ ቤተ ክርስቲያን ኣካውንታንት ዝኾነ እውን ዝገልጽ እዩ ዕለት 29 ጥቅምቲ 2018 ተናቢሉ ኣብ ሓፈሻዊ ሆስፒታል ጂንካ ዝሓርፉ ኣካላት ዝተረፉ መራሕቲ ሃይማኖት ንተወሰኺ ሕክምና ናብ ሓዋሳ ተላኢኾም እንትኾነ ግን ኣብ ሓዋሳ ብሕክምና ይድሓኑን ሕዳር 1 ሕዳር ኣቢሉ ብሓደ መዓልቲ ፍልለይ ድማ ዓሪፎም ቀፂሎም ኣብ ሓፈሻዊ ሆስፒታል ጂንካ ዝተሓከሙ ዶክተር ጌታሁን ኣብዩ ነርስ ኣማኑኤል ካሳን ምልክታት ናይቲ ሕማም ድማ ሪኦም እዮም ሞይቶም በዓልቲ ቤት ነርስ ኣማኑኤል ቤተልሔም ገበዮ ነፍሰ ጡር በዓልቲ ቤት መምህር ጳውሎስ ፀሃይ ማቴዎስን ሓው መምህር እቃሌን እውን ብተመሳሳሊ ኣገባብ ካብዛ ዓለም ድማ ብሞት ተፈሊዮም ኣለዉ ኣብ ቢሮ ትምህርቲ ክልል ኣምሓራ ክኢላ ፋይናንስ ዝኾነ ኣይተ ኣስቻለው ጌጡ ብስሕተት ንዝኣተውሉ ገንዘብ መምላሱ ስዒቡ ኣዘራራቢ ኮይኑሎ ብስሕተት ኣቢሉ ኣብ ሞባይሉ 8.4 ሚልዮን ብር ናብ ባንክ ሒሳቡ ዝተሰጋገረ እንትትከውን ኣብቲ ውሽጢ ሃገር ይኹን ካብ ወፃእ ክንዲ ዝኣክል ገንዘብ ክሰደሉ ዝኽእል ኣስማድ ይኹን ፈታዊ የብለይን ክብል ድማ ብምድንጋር እውን እዚ ገንዘብ እዚ ኣይናሃተይን ክብል ጥርዓን ገይሩ 8.4 ሚልዮን ብር ናብ ባንክ ሕሳብ ከም ዝተሰጋገረ ዝገልጽ መልእኽቲ በፂሑኒ ብምባል ሓቅነት ዝውውር ከረጋገጽ ብምሕታት ድማ ናብ ባንክ ደው ኢሉ ብዛዕባ ዘይተጸበዩ መጠን ገንዘብ ናብ ሕሳቡ ምስጋሩ ብዝምልከት ዝበጽሖም ገጸን ቁኑዕ ምዃኑ ከም ዘረጋገጸ እኳ እንተሓበረ ግን ድማ እቲ ገንዘብ ንሃቱ ብዘይ ምዃኑ ምንባሩን እቲ ብጌጋ ዝኣተወ ገንዘብ ድማ ክምለስ እዩ ኣተሓሳሲቡ ናብ ዋንኡ ክምለስ ዝተሓተ ገንዘብ ስዒቡ ገንዘብ በዝመልክዕ ተመሊሱ ሓደ ዓሚል ባንኪ ኣዋሽ ናብ ካልእ ባንኪ ገንዘብ ከሰጋግር ኣብ ዝፈተነሉ እዋን ብጌጋ ናብ ሒሳብ ኣይተ ኣስቻለው ዝኣተወ 8.4 ሚልዮን ናብ እዋኑ ድማ ተመሊሱ ኣይተ ዓብዱ ሰመድ መሐመድ ዝተባሃለ ውልቀ ሰብ ንባንኪ ኣዋሽ 8.4 ሚልዮን ብር ኣብ ባንኪ ሕብረት ስራሕ ኦሮሚያ ናብ ዝርከብ ኣይተ መሐመድ ኢብራሂም ሒሳብ ከሰጋግር ኣብ ዝፈተነሉ እዋን ድማ እቲ ጌጋ ተፈጺሙ ሓደ ሰራሕተኛ ባንኪ ንግዲ ድማ ብጌጋ ናብ ሒሳብ ኣስቻለው ከም ዘሰጋግሩን ባንክ ንግዲ ኢትዮጵያ ብዝጽሓፉ ናይ ምስጋና ደብዳቤ ጠቂሱ ዘሎ ኣይተቻላቸው ናይ ብሕቱ ዘይኮነ ገንዘብ ብቕንዕና መምላሱ ስዒቡ ድማ ባንኪ ብ29 ሕዳር 2018 ናይ ይቕኒልና መልእኽቲ እውን ጽሒፉ ዘሎ ክንዚ ዝኣክል ገንዘብ ናብ ሕሳቡ ክኣቱ ከሎ እስኪ ክሓስበሉ ኢሉ እንተነይሩ ምስ ተሓተተ ግን ብፍጹም ክብል ብፍሽኽታ መሊሱ ዝኾነ ሰብ ዘሚቱ እናበልዐ ክንዚ ዝኣክል ገንዘብ ኣምጽ ተባሂሉ ኣብ ዝግደደሉ ክልልና ሃገርን ክንዚ ዝኣክል ገንዘብ ክመጸልካ ከሎ ከመይ ጌርካ ትብል ንዝብል ርእይቶ ዝሃብዎ ሰባት እውን ነይሮም ንሱ ግን ምስ ሃይማኖተይን ኣተዓባብያይን ምስ ባህልን ሕብረተሰበይን ኣይንቃዶን ቀደሙ ናተይ ዘይኮነ ነገር ናተይ ኣይኮነን ኢለ ይሓስብን ብምባል ድማ ከም ዘይናሳሕወሲሁ ድማ ገሊጹ ኮሚሽነር ኮሚሽን ምሕደራት ስጋት ሓደጋታት ኢትዮጵያ ነበራይተ ምትኩ ካሳ በዓልቲ ንኡ ውላዳ ብዝተኸሰሰሎም ገበናት ብልሹ ገበነኛታት ኮይኖም ብምርካቦም ማእሰርቲ ተፈሪድዎም ኣለዎም ኣይተ ምትኩ ካሳ በዓልቲ ንኡ ወይዘሮ ሶፊያ ጀማል ጓሉ ወይዘሮ ሚልካ ምትኩ ድማ ብዝቀረበሎም ገበን ክስ ጥፋተኛታት ኮይኖም ከም ዝተረኸቡ እዩ ተሓቢሩ ዘሎ ላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ምድብ ልደታ 5 መጋባእያ ጉዳያት ብልሹና ናይ ዓቃቢ ሕጊ መኽበዲ ቅፅዓት ናይ ተኸሰስቲ መቕለሊ ጽንዓት ድሕሪ ምድማጹ ኣይተምትኩ 13 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ብ50,000 ብር ቅፅዓት ክቅፅዕ ተወሲኑ በዓልቲ ንድኡ ወይዘሮ ሶፊያ ጀማል ድማ ብማእሰርቲ 8 ዓመት 4 ወርሕን ከምኡውን 3,000 ብር ክትቅፅዕ ቤት ፍርዲ ወሲኑሎም ጓሉ ወይዘሮ ሚልካ ምትኩ ድማ ብማእሰርቲ 5 ዓመትን 3,000
200,000 ብርን ክትቅጣዕ ተወሲኑ ኮሚሽነር ኮሚሽን ምሕደራ ስጋት ሓደጋታት ኢትዮጵያ ዝነበረ ኣይተ ምትኩ ካሳ ብገበን ብልሹና ተጠርጢሩ 6 ሐምለ 2014 ድማ ኣብ ቄዲ ውዒሉ ዘሎ ተኸታተልትን ፈተውትን ሕርያኖስ ኒውስ ዜናታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና በኻልኦት እዋናዊ ሓበሬታታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ለማይ ሕርዮም ይክበሩ